اسلام عليڪم ناظرين ڪلياڻ نيوز ۾ ڀليڪار مان آهيان سعديه عباسي. ناظرين ميرپورخاص جي سينٽرل جيل ۾ فوت ٿيل قيدي جي سول اسپتال ميرپورخاص ۾ ڪرايل پوسٽ مارٽم جي ابتدائي رپورٽ سامهون اچي وئي. رپورٽر وقار احمد گورچاڻي موجب ميرپورخاص جي سينٽرل جيل ۾ انڊر ٽرائل قيدي چنيسر عرف ڏاڏو کوسو جي موت بعد سول اسپتال ميرپورخاص ۾ ڪرايل پوسٽ مارٽم جي ابتدائي رپورٽ سامهون اچي وئي آهي، جنهن ۾ قيدي تي تشدد ٿيڻ جي تصديق ڪئي وئي آهي. ابتدائي رپورٽ موجب قيدي جي جسم تي تشدد جا 12 نشان هئا، جيڪي سندس ٻنهي ڄنگهن، ٻانهن، رانن، پيٽ ۽ سيني تي واضح نموني ڏسڻ ۾ اچي رهيا هئا. تشدد سبب قيدي ڏاڏو کوسو جي کاٻي ڪن جو پردو پڻ ڦاٽي ويو ۽ سندس پيٽ ۾ رت جي نالي پڻ ڦاٽي پئي. هوڏانهن قيدي جي جسم جي ٻين اندروني حصن ۾ ٿيڻ واري زخمن جي متعلق معلومات حاصل ڪرڻ جي خاطر جزن کي ڪيميڪل چڪاس لاء لمس ليبارٽري ڄامشورو موڪليو ويو آهي. Soomro wall papers and P V C panel shop three D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.